هن موسم ۾ ڪيمپس جي تون ڪوريء ڏور ۾ ڪيئن گهمين ٿي؟ وار ڇڙيل هي رئو ڳچيء ۾، جادو تنهنجي ڦوهي وهيء ۾. تڏهن ته سينڊل جي ٺڪ ٺڪ تي ڇورا ڇرڪي ڪنڌ موڙين ٿا. اي پي ٻگهيا صاحب! تڏهن ته سينڊل جي ٺڪ ٺڪ تي ڇورا ڇرڪي ڪنڌ موڙين ٿا. ٽيڏي يڪ سان تون به ڏسين ٿي، پنهنجي پر ۾ تون خوش ٿئين ٿي. واقعي ڏاڍي سهڻي آهين، آئون مڃان ٿو، لوڪ مڃي ٿو، پر گهٽ ۾ گهٽ خيال ڪبو آ، دل شيشو آ، ٽڙڪي پوندو. ڪنهن جي دل ٽوڙڻ ته نه کپي. ڇو ته دل ته خدا جو گهر هوندو آ ۽ اهڙو گهر ڊاهڻ ته ڪفر آ. يوسف گولا صاحب تڏهن چوان ٿو چل چل گوري شوخ حسينا اڳتي ٿورو خيال ڪندي ڪر جڏهن به منهنجي ڀرسان گذرين مون سان نيڻ ملائيندي ڪر ٿورو تون ڳالهائيندي ڪر ٿورو تون ڳالهائيندي ڪر. جي ياد اٿي سو سندر لمحو جڏهن تون مان هيکل هئاسين پهريون ڀيرو ڪيئن ملياسين. رستي ويندي هلندي هلندي توکان تنهنجي پين ڪري هئي سامهون هٿڙن ساڻ کنئي هئي. تڪڙي تڪڙي وک کڻي آ توتائين پهچي پياري توکي آ هيئن چيو هوم معاف ڪنجو هيء پين اوهان جي آهي شايد. سهراب مري صاحب ڪنڌڙو لوڏي وار کنڊيري thank you چئي تو مون کان منهنجو نانء پڇيو تڏهن توسان پيار ٿيو تڏهن توسان پيار ٿيو. اگر آپ ني ابھي تڪ ھمارا چينل سبسڪرائب نھين ڪيا تو ابھي سبسڪرائب ڪرين اور بيل آئيڪون ڪو ڪلڪ ڪرڪي ھماري ليٽسٽ وڊيوز ڪي باري مين اپڊيٽ جانين.